ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى تىل ۋە تارىخ جۇغراپىيە فاكۇلتېتىنىڭ ئوقۇتقۇچىسى دوكتور ئەركىن ئەمەتنىڭ تۆت قېرىندىشى خىتاي دائىرىلىرى تەرىپىدىن تېررورلۇق ھەرىكەتلىرىگە ياردەم بېرىش جىنايىتى بىلەن ئەيىبلىنىپ، 10 يىلدىن يۇقىرى قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. ئەركىن ئەمەت 2016-يىلدىن بۇيان قېرىنداشلىرى بىلەن ھېچقانداق ئالاقە قىلالمىغان بولۇپ، 2020-يىللىرىنىڭ باشلىرىدا 13 تۇغقىنىنىڭ يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغانلىقىدىن خەۋەر تاپقان. بۇنىڭدىن بىر ئاي بۇرۇن دوكتور ئەركىن ئەمەت قەشقەر ۋىلايەت تەپتىش مەھكىمىسىنىڭ قەشقەر ۋىلايەت ئوتتۇرا خەلق سوت مەھكىمىسىگە يازغان مەمەت ئەمەت، ئۆمەر ئەمەت، نىسا ئەمەت ۋە ئەنۋەر ئەمەت قاتارلىق تۆت قېرىندىشى ھەققىدىكى ئەيىبلەش نامىسىنى تاپشۇرۇۋالغان. ئەيىبلەش خېتىدە خىتاي دائىرىلىرى تۈركىيە ۋەتەنداشلىقىدىكى ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى ئەركىن ئەمەت ئەپەندىنى تېررورچى دەپ ئېلان قىلغان بولۇپ، قېرىنداشلىرىنى ئەركىن ئەمەتكە سوۋغات بەرگەنلىكى ئۈچۈن تېررورلۇق ھەرىكەتلىرىگە ياردەم قىلغان دېگەن جىنايەت بىلەن قولغا ئالغان. خىتاي دائىرىلىرى ئەركىن ئەمەتنىڭ تۆت قېرىندىشىنى تېررورلۇق تەشكىلاتىنىڭ ئەزاسى ئەركىن ئەمەت بىلەن 2006-يىلدىن 2016-يىلغىچە بولغان ئارىلىقتا ئالاقە قىلغان دەپ ئەيىبلىگەن. ئەركىن ئەمەتنىڭ تېررورلۇق ھەرىكەتلىرىگە ياردەم بېرىش بىلەن ئەيىبلەنگەن تۆت قېرىندىشىدىن نۇرنىسا ئەمەتكە 14 يىل، قالغان قېرىنداشلىرىغا 11 يىل قاماق جازاسى بېرىلگەن. تۈركىيە تاراتقۇلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان دوكتور ئەركىن ئەمەت 1992-يىلدىن بۇيان تۈركىيەدىكى دۆلەت قارمىقىدىكى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتقۇچىلىق قىلىۋاتقانلىقىنى تەكىتلىدى. خىتاي دائىرىلىرى ئەركىن ئەمەتنى تېررورچى دەپ ئەيىبلىگەن بولسىمۇ، ئەيىبلەش نامىدە ئۇنىڭ قايسى تېررورلۇق تەشكىلاتىنىڭ ئەزاسى ئىكەنلىكى ياكى قايسى خىلدىكى تېررورلۇق ھەرىكەتلىرىنى ئېلىپ بارغانلىقى ھەققىدە ھېچقانداق ئۇچۇر بېرىلمىگەن. ئەركىن ئەمەتنىڭ تېررورلۇق جىنايىتى بىلەن ئەيىبلىنىشىنىڭ ئاساسلىق سەۋەبى ئەركىن ئەمەتنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ۋەزىپە ئۆتىگەنلىكى بىلەن مۇناسىۋەتلىك بولۇش ئېھتىماللىقى يۇقىرى دەپ قارالماقتا. دوكتور ئەركىن ئەمەت بىر تۈرك پۇقراسى بولۇش سۈپىتى بىلەن ئەھۋالىنى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى ئەردوغانغا يازما شەكىلدە بىلدۈرگەن. ئۇ بۇ ھەقتە توختىلىپ مۇنداق دەيدۇ: ئەيىبلەش نامىدە ئېيتىلغاندەك، قېرىنداشلىرىمنىڭ كېسىلىپ كېتىشىگە پەقەت مەن سەۋەب بولۇپتىمەن. تۈركىيە جۇمھۇرىيىتى مېنىڭ قانداق كىشى ئىكەنلىكىمنى بىلىدۇ. شۇڭا خىتاي بىلەن بولغان دىپلوماتىك يوللار بىلەن خىتاي ھۆكۈمىتىگە ئەھۋالنى ئېيتىپ، قېرىنداشلىرىمنى قۇتۇلدۇرۇپ بېرىشىنى تەلەپ قىلىپ، پىرېزىدېنتقا خەت يازدىم. تېخى ماڭا ئېنىق جاۋاب كەلمىدى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى مۇنداق دېدى: خىتاي چەت ئەللەردە كۈرەش قىلىۋاتقان ئۇيغۇرلارنىڭ ۋەتەندىكى ئائىلىسىگە تەھدىت ياكى ئۇلارنى تۇتقۇن قىلىش ئارقىلىق بېسىم قىلىشنى داۋاملاشتۇرماقتا. خىتاي زۇلۇمىغا قارشى سۈكۈت قىلماسلىقىمىز، ئەكسىچە دىلدا، پىكىردە ۋە ھەرىكەتتە بىردەك بولۇپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستان ۋە چەت ئەللەردىكى زۇلۇمىغا قارشى ھەرىكەت قىلىشىمىز لازىم. ئۆتكەن ھەپتە ھەر قايسى ئاخبارات ۋاسىتىلىرىدىن كەڭ يەر ئالغان ئۇيغۇر مودېل يىگىت مەردان غاپپارنىڭ تۇتقۇن ھالىتىدىكى سىن كۆرۈنۈشى خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇش پائالىيەتلىرى ھەققىدە چوڭ بىر بەس-مۇنازىرىگە سەۋەب بولغانىدى. ئارىدىن ئۇزۇن ئۆتمەي خىتاي ھۆكۈمىتى تېزدىن بۇنىڭغا ئىنكاس قايتۇرۇپ، بۇ ھەقتىكى ئۇچۇرلارنى ئىنكار قىلدى. BBC ئاگېنتلىقىنىڭ 18-ئاۋغۇستتىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت ئۇلارنىڭ سوئاللىرىغا يازما ئىنكاس قايتۇرۇپ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تۈرمە ئەمگەك قانۇنىنىڭ 37-ماددىسى بويىچە خەلق ھۆكۈمىتى تۈرمىدىن قويۇپ بېرىلگەن جىنايەتچىلەرنى ماكانلاشتۇرىدۇ. بۇ جەرياندا مەردان غاپپار ئۆزىگە زىيانكەشلىك قىلىش خاراكتېرىدىكى ھەددىدىن ئاشقان ھەرىكەتتە بولغاچقا، ئۇنىڭغا ئاشۇنداق قانۇنىي تەدبىرلەر قوللىنىلغان دېيىلگەن. ئەمما مەردان غاپپارنىڭ گوللاندىيەدىكى تاغىسى ئابدۇلھەكىم غاپپار بۇنى رەت قىلىپ، مەرداننىڭ فوشيەن شەھىرىدە ئۆيى بار. ئەگەر ئۇنى ماكانلاشتۇرسا، نېمە ئۈچۈن فوشيەن شەھىرىگە ماكانلاشتۇرماي، كۇچاغا قايتۇرۇپ كېلىدۇ، دەپ سوئال قويىدۇ. شۇنداقلا بۇ ئەيىبلەشلەرنى پۈتۈنلەي يالغان دەپ قارايدىغانلىقىنى بىلدۈرىدۇ. ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا چەكلىك مىقداردا دېڭىز مەھسۇلاتلىرى، كىرىستال قاتارلىق مەھسۇلاتلارنىڭ تاموژنا بېجىنى كېمەيتىشكە قوشۇلدى. ياۋروپا ئىتتىپاقى كومىتېتى سودا ئەمەلدارى فىل خوگان بىلەن ئامېرىكا سودا ۋەكىلى روبېرت لېتخايرېس تاموژنا بېجىنى كېمەيتىش توغرىسىدا بىرلەشمە بايانات ئېلان قىلدى. خىتابنامىدە ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكىنىڭ ئۆزئارا سودىدا تاموژنا بېجىنى كېمەيتىشنى تەمىنلەيدىغان بىر يۈرۈش كېلىشىمدە بىرلىككە كەلگەنلىكى كۆرسىتىلدى. خىتابنامىدە كۆرسىتىلىشىچە، بۇ ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى 20 يىلدىن كۆپرەك ۋاقىتتىن بۇيانقى تۇنجى تاموژنا بېجىنى كېمەيتىش كېلىشىمى بولۇپ، ياۋروپا ئىتتىپاقى 8-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ ئامېرىكىدىن ئىمپورت قىلىنىدىغان تىرىك ۋە توڭلىتىلغان دېڭىز مەھسۇلاتلىرىنىڭ تاموژنا بېجىنى 5 يىل ئىچىدە ئەمەلدىن قالدۇرىدىكەن. ياۋروپا ئىتتىپاقىدىن ئىمپورت قىلىنىدىغان تەييار تاماق، خىرۇستال ئەينەك بۇيۇملار ۋە چىراغ قاتارلىق مەھسۇلاتلارنىڭ تاموژنا بېجىنى 51% تۆۋەنلىتىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. تۈركىيە پىرېزىدېنتى ئەردوغان فاتىھ ناملىق بۇرغىلاش پاراخوتىنىڭ قارا دېڭىزدا 320 مىليارد كۇب مېتىر گاز بايقالغانلىقىنى ئېلان قىلدى. ئۇلارنىڭ ئوخشاش رايوندا يېڭى بايقاشلارنى ئۈمىد قىلىدىغانلىقىنى تەكىتلىگەن ئەردوغان، ئوتتۇرا دېڭىزدىكى تەتقىقاتلارنىڭ تېزلىشىدىغانلىقىنى بايان قىلدى. ئەردوغان، تۈركىيە قارا دېڭىز تارىخىدىكى ئەڭ چوڭ تەبىئىي گازنى بايقىدى. قۇدۇقتىن ئېرىشكەن سانلىق مەلۇماتلار ئوخشاش رايوندا ئۇنىڭ يېڭى تەبىئىي گاز بايقاش ئېھتىماللىقىنىڭ يۇقىرىلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇ بايقاش غايەت زور بىر بايلىقنىڭ بىر پارچىسى. ئىنشائاللا، داۋامى پات يېقىندا كېلىدۇ، دېدى. ئەردوغان ھازىر بۇرغىلاش قۇدۇقلىرىنىڭ ئېچىلىشقا باشلىنىدىغانلىقىنى، ئاندىن ئىشلەپچىقىرىش ۋە قۇرۇلۇش خىزمەتلىرىنىڭ باشلىنىدىغانلىقىنى ئەسكەرتىپ، بىزنىڭ مەقسىتىمىز 2023-يىلى قارا دېڭىز گازىنى مىللىتىمىزنىڭ ئىشلىتىشىگە تەمىنلەش، دېدى. خىتاينىڭ سىچۈەن ئۆلكىسىدىكى بىر يولنىڭ ئوتتۇرىسى تۇيۇقسىز يېرىلىپ، 21 ماشىنا ئازگالغا چۈشۈپ كەتتى. خىتاي دۆلەت تاراتقۇلىرىدا ئېلان قىلىنغان خەۋەرلەرگە قارىغاندا، يولنىڭ ئوتتۇرىسىدا تەخمىنەن 500 كۋادرات مېتىر كېلىدىغان يەر تۇيۇقسىز ئۆرۈلۈپ چۈشكەن. يېبىندىكى بىر مال سېتىۋېلىش مەركىزىنىڭ ئالدىدا يۈز بەرگەن ۋەقەدە 21 ماشىنا ئازگالغا چۈشۈپ كەتكەن. دائىرىلەر ۋەقەنى تەكشۈرۈۋاتقانلىقىنى، يارىلانغان ئادەم يوقلۇقىنى ئېيتتى.